السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد عمران، تساں ہو ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے سنگت۔ ٹھیک ٹھاک ہوسو؟ اساں ہیں ٹائم ٻیٹھے ہیں تے ہک وݙی اچی عمارت تے، یعنی کہ ݙو ترے منزلی عمارت تے ٻیٹھے ہیں تے تہاکوں تلوں دا سارا نظام وی ݙکھوینے۔ ویڈیو بڑی کہ انٹرسٹڈ تھیوݨ والی ہے، بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ سکپ نہیں کرݨا، تے سبسکرائب تے لائک ضرور کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے، ساکوں خوشی محسوس تھیوے۔ سکپ بالکل نہیں کرݨا، چس چاتی کرو، ساریاں چیزاں چھوڑ تے چس چاتی کرو ویڈیو پوری دی۔ ویڈیو دا اینڈ والا جیڑھا حصہ ہوندے ہمیشہ چس والا ہوندے، تے چس چاوݨی ہے۔ سارے نال نال آسو، تہاکوں ݙکھینے سارا نظام۔ اساں تے ہݨ اٹھدے ایں کرسی توں، صوفے آلی کرسی چس آلی یار، یقین منو۔ اساں ہݨ تہاکوں ݙکھینے تلے دا نظام، یعنی کہ اے اچی جگہ ہے، اساں اتے کھڑے تھے، یعنی کہ فی الحال بڑا وی آئی پی سارا نظام ہے۔ اساں وینے اوں سائیڈ تے، تہاکوں ویندے ایں سائیڈ توں ݙکھوینے۔ بڑا مزہ آندے استاد جی۔ سپورٹ لازمی کریسو، نہ تاں میں ول ویڈیو بݨاوݨ نہ ڈیلی تے ݙو کر ݙیساں۔ جے تساں سپورٹ نہ کریسو تاں سپورٹ لازمی کیتی کرو یار۔ ساݙا دل خوش تھی ویندے تہاݙی سپورٹ ݙیکھ کے۔ اوں سائیڈ تے ٻال کھیݙدے کھڑن، میچ شور آندا ہئی۔ میں ہک سنگت کوں ایں سائیڈ ݙکھیساں، ایں سائیڈ تے ݙیکھو ماشاءاللہ ساری خوبصورتی ہے، فصلاں وغیرہ ہن، توڑ تک اوں جگہ تک ساریاں فصلاں ہی فصلاں ہن۔ ایں سائیڈ تے آ ویندے سکول the area, ݙٹھو اے ساݙے توں کندھ نظر آندی پئی، ایں کندھ توں اے سارا ایریا سکول دا ہے۔ ول اڳوں ہک اوں سائیڈ توں کندھ آندی پئی ہے، او لکھا رکھیا، او ساں پر کندھ کھڑی تھئی، یعنی کہ اتنی لمبائی چوڑائی دا ہی فاصلہ ہے ایں کندھ دا تے اوں کندھ دا۔ اے سارا ہک فاصلہ ہے سکول دا۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت سکول ہے، بچے وغیرہ وی پڑھدن، کافی لمبا سکول ہے۔ تہاکوں میں سارا ویور کوں ݙکھا گھناں نظام۔ اتھاں فی الحال کھڑے ہاسے اتے، تے تلے سارے ماشاءاللہ ݙیکھو پکا فرش تھیا پئے، ماشاءاللہ پکا فرش ہے۔ اساں ہݨ ویڈیو دا ولاگ تے کریسوں تھئی اینڈ، کیونکہ ولاگ تھی ویسے وݙا تے ول ݙیکھݨ والے بندے کوں مزہ نہیں آندا جیڑھے نویں ویور آندن۔ تہاکوں اوں سائیڈ ݙکھا ݙیوں۔ او ماشاءاللہ، او ݙیکھو، تھوڑا زوم کر ݙکھینا تہاکوں۔ او ݙیکھو، او ٻالاں واسطے انجوائمنٹ، یعنی کھیݙݨ واسطے او چیزاں انہاں رکھیاں ہن۔ ہݨ اساں بیک کرینے تھوڑا واپس۔ تے چلدے ہیں واپس۔ خوبصورتی ماشاءاللہ ٻہوں ہے سائیڈ تے۔ بچے وغیرہ کھیݙدے کھڑے۔ اساں اڄ ولاگ دا کرینے اتھے اینڈ، کیونکہ ولاگ تھی ویسے کافی لمبا، اساں ولاگ لمبا نہیں کرݨا، ولاگ دا کرینے اتھے اینڈ۔ سورج دی فل تپش آندی کھڑی ہے۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔